سامهون وارو آهي. ها. هاڻي ڳالهه ٻڌ، مان توکي جيئن چيو آهي اتي ائين چئجانء. ها. ٻي ڳالهه نه ڪجانء ڪا به. ها. پوء وري ڏس وري مان اهڙا چٻا هڻندومانء نه، جيئن توکي چيو آهي اتي چئو ائين. هل، مان ڳالهايانس ٿو پاڻ ڇا ڀلا ائين ڇا ڀلا. هي آ، اهو آ. هل هل ڀلا ڇا ائين ڇا ڀلا. السلام عليڪم. هتي بيهه سڌو ٿي بيهه نه هل ڇا ڀڄي ڪاڏي ٿو ڀلا ائين. خير آ خير آ توهان ٻڌايو ٻيو خير آ؟ ڪجهه آهيو؟ هي ننڍڙا سڃاڻو ٿا ڏسو سهي. ها پهريون آيو اهو گانا ڀرايو پر ڇا ٿيو آ خير سڃاڻي ٿو ڇوڪرو ڏس چڱي طرح. ها ڇوڪرو سڃاڻيو نه بلڪل آيو خير ته آهي ڇا مسئلو آ؟ ڇا مسئلو آ هاڻي اسان جو جيڪو آ سو معنيٰ سڄو خانو خراب ڪري هاڻي ڇا ٿيو آ ڇا مسئلو آ؟ گانن ۾. بابا هيڏي توڏي آيو صبح ڪارڊ کڻي. ها صبح آيو. ڀرائڻ لاء آيو نه؟ آيو بلڪل. معنيٰ تون ان ۾ وري به ٺڳا ڪلام ڪرايو آ گانا ڀرايا اٿس ڇو؟ اهو جيڪو ننڍڙي چئي اهو ئي ڀري ڏنوسي اسان. ننڍڙي توڏي آيو ڪارڊ کڻي مان مڃان ٿو ڀرائڻ آيو نه؟ پوء ڀرائڻ ۾ ته معنيٰ سڀ ڪجهه اچي ويو نه واعظ به اچي ويو مولود به اچي ويو ڊانس به اچي ويو گانو به اچي ويو. جيڪو ننڍڙو چوندو ته اهو ڀري ڏينداسين. توکي ڇا چيو ننڍڙي تون مونکي گانا هڻي ڏي. گانا هڻي ڏي. اڇا معنيٰ ممتاز مولائي جا توکي چئي ته گانا هڻي ڏي اور يا توکي دل ڏيان اور يا توکي دل ڏيان معنيٰ اهو چئي توکي. جيڪو چوندو اهو ڀري ايندا. اڙي هيڏي پڇا ڪريس پڇا ڪريس. ادا ڇا تون چئي ممتاز مولائي ڀري ڏي نه. مان چيم مولود ڀري ڏي. هي ڪوڙ ٿو هڻي ڏاڍو يقين ڪر تان. اڙي هن کان پڇيس مان ڪڏهن گانو ٻڌو آهي ڇا؟ اڙي مان ڇا ٻڌو آهي؟ تون مولود. ٻيو واعظ. هاء تون اهو ڪهڙو شرافت سمجهه معنيٰ هتي ميان جي ڳوٺ ۾ تون رهين ٿو نه معنيٰ جيڪو عزت سان رهو بابا ڏس. اسان کي جيڪو چوندو اسان اهو ڀري نه اسان عزت وارا ماڻهو آهيون تون اسان هڪڙو جيڪو آهي سو الائي ڳائي ٿو اوري يا توکي دل ڏيان اوري يا توکي دل ڏيان معنيٰ گهر ۾ هاڻي اسان جا اتي ٻار ٻچو ويٺو آهي ٺڳا ڪرائي ٿو ڇوڪرو موبائل ۾ اوري يا توکي دل ڏيان معنيٰ. اسان وٽ موبائل هن ۾ ڪمپيوٽر ۾ گانا به آهن آهن پوء اسان جي گهر جي لاء رکيا اٿئي. سڀ به آهن پر جيڪو ننڍڙو چوندو اسان اهو ڀري ڏيندا. ننڍڙو ته بابا هي ته ٿيو نا سمجهه ها. چلو هي ٻار آ ٻار کي ته معنيٰ خبر ناهي ته نقصان ڇا آهي نفعو ڇا آهي معنيٰ ڪا خبر ناهي ها نه ٺيڪ آ تون ته وڏو ماڻهو آهين نه ڏاڙهي سان آهين نه بابا. ٺيڪ آ ٻار آ تان ٻار کي نه موڪليو تان پاڻ اچو نه. ڳالهه ٻڌ نه تون پنهنجو به ڏس گهر آ توکي ٻار ٻچو آ تون به عزت وارو هوندي الله توکي اڃا به عزت ڏي پوء اسان کي ڇو ٿو معنيٰ تون موڪارو ڪرين اسان جي ايڏا فنڪار تون موڪلي وري اوري يا دل ڏيان وري اوري يا دل ڏيان ڇو ماڻهو گند ٿيني کڻي ڇا به ٿيني تون ائين ڇو ڪيو. نئون ڌنڌو کوليو اٿو. نه نه نئون ڌنڌو تون معنيٰ مان وٽ شروعات ڪئي آهي معنيٰ جيڪو آهي سو منهنجي گهر ڏي تون اهڙا اهڙا گانا موڪل. جيڪي ننڍي چيو اسان اهي ڀري ڏينداسين. نه اڄ تون اهو موڪليو آهي گانو سڀاڻي تون سلام موڪليندي. نه پوء تون چوندين ننڍڙو هيو مان نه چيو آهي سلام يعني پاڻ ڏنو آهي ائين چوندين نه پوء ته. نه هڪڙو ڳالهه ٻڌ هن توکي ممتاز لکو به اهڙو ڳالهه هوندو نه هن توکي ممتاز راشاري چيو هوندو مان هن کي متان اهو چيو هڪڙو گانو آهي هڪڙو رشتا ٻيا به گهڻا پر امڙ جيجل زور آ. ها نه اهو ممتاز لاچاري آ. تو وري ممتاز مولائي ٺوڪيو ته هوري ڏيا دل ڏيا هوري ڏيا دل ڏيا. اسان وٽ هلي اڄ ڪلهه ممتاز مولائي. توهان وٽ اهو هلي ٿو پوء منهنجي گهر ۾ به اهو هلي ڇا تنهنجو مرضي آ. اهو ته اسان کي خبر ناهي جيڪو ننڍي چيو اسان اهو. اهو شرافت ناهي مان ڏس. ممتاز لاچاري سان. بابا هاڻي ڳالهه ٻڌ مان ڪندو مان هتي پسري. ها جيڪو تون ڪم تمام خراب ڪيو آ. مان چار ڳوٺ جا چڱا گهرايا هتي ميان ڳوٺ جا مان وري توکي معنيٰ عزت ۾ جيڪو آ سو پنهنجو جرمانو اهو پنهنجو ڏوهه مڃ. نه نئون ڌنڌو آ ته پوء ڀلا ڇا ڪيان مان؟ تون چئو نه منهنجو قصور آهي. بابا هاڻي قصور آ جيڪو آهي نه؟ ها بابا ڇا آهي معنيٰ ڪيو اٿي نه غلطي. اسان ٻيهر اهو ڀري ڏيون ڇمن نه نه هڪڙو ڳالهه ٻڌ ڇمن ميرالي ان جو وري جيڪو آ تو گانو موڪليو اٿي ڪندي جاني جاني يا ڏيندي روز نڇاني يا. هن چيو ني ڇمن. اڙي هن توکي وڏو ڇمن چيو ٻڍل فقير وارو جيڪو جيڪو آ فقير آ. هن مون کي نه چيو ننڍو نه سمجهائي سگهيو. هي ته ٻار آ نه. نه سمجهه آ نه. تون ته ڏاڙهي سان آهين. کل نه ڏند نه پٽ. مان چيو اهڙو ڌڪ هڻندومانء نه. مان چپ ٿو ڪيان. مان جيڪو اخلاق سان ڳالهايان ٿو. هي چار ماڻهو بيٺا آهن. مان ان جي ڪري تنهنجو ٿورو رعايت ڪيان ٿو. اهو شرافت نه آهي ڀائو. اسان عزت وارا ماڻهو آهيون. اسان جا ٻار ٻچا عزت وارو آهي. ڪم کي ڇا ٺاهيان؟ هوري يا دل ڏيان، هوري يا دل ڏيان. اهو ڇا فضيلت آهي تنهنجو؟ گهڻا ورتا هئاسين؟ اڙي گهڻا ڏناسين ڇورا؟ 100 روپيو. توکي مان چيو مولود هڻاء يا واعظ هڻاء يا تون وري اتي. وري اهو گانو هلائي پاڻ ڍنس ٿو ڪري ڇورو. جو هي ڇا ٿي ويو ڇوري منهنجي کي چريو ٿي ويو الائي ڇا. ٻارن کي نه موڪليو نه توهان پاڻ اچو. ڀائي ڪنهن کي موڪليو زيفر کي موڪليو. توهان پاڻ اچو نه ڀرائي وڃو. اسان جو وادا نه هجون پوء بس تون جهڙو معنيٰ مونکارو ايندي ملندي اسان جو. جيڪي ننڍا چوندا اهي ڀري ڏيندا. بابا مان واعظ ٻڌندو آهيان مولد ٻڌندو آهيان ڏس نه مان اڄ تائين ڪلام نه ٻڌو آهي وري ڪلام به ڪنهن چڱي فنڪار جو ٿو هجي نه. ڪم کي ٺاهڻو آهي بس. ڪم کي ٺاهڻو آهي. ممتاز مولائي توهان کي بس ٺهيو آهي اچي. اڙي انهي جي اچڻ سان ڏسو ته ڪيڏو ملڪ خراب ٿي ويو آهي. هر ڪنهن جو ٻار ٻچو اڳي ايترو خراب نه هوندو هو معنيٰ ڪو ڪلام هوندو هو ڪو لڪ ۾ هوندو هو ڪو ڇا هي سرياب يا دل ڏيان هوري يا دل ڏيان. بس غلطي ٿي وئي ٻيهر نه ڀائي بس ڪم کي ٺاهڻو آهي بس بهت گهڻا هاڻي ڇا ڪريون. پوء جرمانو پوندو پوء توکي هاڻي تنهنجو مرضي نه ته مان وري اڃا گهڻو پڇري ڪندومانء. گهڻو ٿيندو جرمانو؟ 1000 ڏي. 1000 وڏو آهي. ها وڏو آهي ڇا نه مان نه وٺي ٿو اچان ماڻهو بس. نه تون منهنجي گهر ڏي معنيٰ گلا ڪلام موڪلي ٿو. نئون ڌنڌو آهي. 1000 ڏي عزت ۾ تنهنجو عزت بچي ويندو. اسان به جيڪو برداشت ڪيون ٿا اهو. گهڻا چيندي گهڻا ڏئي سگهندي. اوي هاڻي ڳالهه ٻڌ، هاڻي غريب ماڻهو ٻڌائين ٿو ايترو آهي ها آهي به ڳوٺ جو. ٻيو ڪو هجي ها نه مان اهڙو حالت ڪيانس ها نه. معنيٰ جيڪو آهي سو بس هاڻي 500 ڏي. ماڻهو ٻڌن ٿا ڏس خواري ٿيندي هرو ڀرو. چوري هي ٻيهر نه موڪلندو ڪر اهڙو ڪلام گانو اسان ڏي. بس اهو 1000 ئي ڏي نه ڇو. 1000 ڏي مان پڇري ڪندم نه ٿيندو. چوان ٿا ماڻهن کي. تون هٿ ڪڍيس اوري يا ته دل ڏي اوري يا ته دل ڏي مهانڊو آ تون مان دل ڏي اوري يا ته اوري يا ته دل ڏي 1000 آ نه ڏسان نه اصلي آ نقلي آ اي اصلي آ اهڙو گهر بابا غريب هجي کڻي ڇا به هجي اهڙا ڪلام نه ڀري ڏيندو ڪر ٻيهر ڇوڪري کي نه ٿيندو ئي ڪجهه به اڙي وٺ ڇورا هن مان منهنجو هڪڙو پاڪيٽ وٺ سگريٽن جو، هڪڙو بوتل وٺي هل ڏيڍ ليٽر وارو ۽ پنهنجي جيڪو آهي سو ٻارن ٻچن لاء ڇهه ٻئي وٺ، 500 مان کي موٽائي ڏي. ڇورا ٻيهر نه اينجا هيڏي بس اڄ نه ايندو ڇو؟ تون اڄ کان پوء اهڙو ڪم نه ڪجانء. اهي ڪمپيوٽر مان پنهنجا گانا ختم ڪر، ڊاهي ڇڏ هتي سڄي ڳوٺ ۾ ڪنهن کي به نه ڏي اهو. ٺاهيو مان هن ۾ ڇا ڪيان. ها باقي ٻيهر اهڙو غلطي ڪيو نه مان 1000 تي نه ٺهندومانء. ها نه سڌري وڃ نه. الائي. اسان جهڙا ماڻهو آهن جيستائين ميان ڳوٺ ۾ ته نه سڌرندو هر ڪو. وري ڇا چئي ٿو؟ پنهنجي ڳالهه آهي. هل ڇڙا هل تون ڇا ڪري بيٺو هل هوڏي وٺي هل سودو.